قرآن چیز دکڑی او بیائی بل تراسوی بہتر بہا غوی فرمان مدار رسول دے بہتر بہا غوی فرمان مدار رسول دے قرآن چیز دکڑی او بیائی بل تراسوی بہتر بہا غوی فرمان مدار رسول دے بہتر بہا غوی فرمان مدار رسول دے سوک چی آیات قرآن زدوکلی دسلو نفلو نا بہتر دے دسلو نفلو نا بہتر دے دارس یا وحی ساد علم دزرو نفلو نا بہتر دے دزرو نفلو نا بہتر دے کامیاب حغدے چی بس دا کارو نکڑی بہتر بہا غوی فرمان مدار رسول دے بہتر بہا غوی فرمان مدار رسول دے قرآن چیز دکڑی او بیائی بل تراسوی بہتر بہا غوی فرمان مدار رسول دے بہتر بہا غوی فرمان مدار رسول دے چاچی او حرف د قرآن زدکڑو یوانے کے بمیلاوی گی یوانے کے بمیلاوی گی دغشان گران یونے کی لسونے کو باندے بدلے گی لسونے کو باندے بدلے گی ہندہ قرآن بے شفاعت دا سکوی بہتر بہا غوی فرمان مدار رسول دے بہتر بہا غوی فرمان مدار رسول دے قرآن چیز دکڑی او بیائی بل تراسوی بہتر بہا غوی فرمان مدار رسول دے بہتر بہا غوی فرمان مدار رسول دے حافظ تحو کم با اللہ کلی وایا قرآن شابا شروع کلا وایا قرآن شابا شروع کلا او خپو ترتیب بندی وایا گران قرآن شابا شروع کلا گران قرآن شابا شروع کلا پپوڑو خی جدا مقام بدستاوی بہتر بہا غوی فرمان مدار رسول دے قرآن چیز دکڑی او بیائی بل تراسوی بہتر بہا غوی فرمان مدار رسول دے بہتر بہا غوی فرمان مدار رسول دے یو بد قبر کی پکار سی بل پور زید قیامتا بل پور زید قیامتا بچو تزدگ وی قرآن کرپاک رسول بمشفاعتا کرپاک رسول بمشفاعتا محمد وندوال درتا دا وینا کوی بہتر بہا غوی فرمان مدار رسول دے بہتر بہا غوی فرمان مدار رسول دے قرآن چیز دکڑی او بیائی بل تراسوی بہتر بہا غوی فرمان مدار رسول دے بہتر بہا غوی فرمان مدار
صلی اللہ علیہ وآلہ وسلم.